تربت ءِ توکا یک جن یلہ۔ اگاں تو تربت ءَ نشتگ ئے، تو اے گپ ترا ضرور یاد بہ بی، تربت ءِ توکا یک جن یلہ۔ اے جن باز خطرناکے۔ مخلوقاتانی لوگا بن دیگا ایں اور لوگ ءِ دیما پسی یا دلوتی چیزی ہستیں، آیاں کشگا ایں۔ اگاں اے جن تئی لوگا بیتیں، گڑا اول سرا تئی لوگا بن دا، پدا ڈنا پسی دلوتی چیزی ہستیں، آیاں کشی۔ اے واقعہ کشکلات ءِ توکا یک علاقہ ہستیں، ملکی باغ، ہمودا بوتا۔ اے جنا ملکی باغ ءِ مردمانی لوگ ءَ بن داتگاں اور لوگ ءِ دیم ءَ پسی کشتگاں۔ شما اے ویڈیو ءَ چارت کت کنے کہ جن چونی آواز کشگا ایں۔ اے گپ چچو راستے اور چچو دروگے، بیائے ما شما زانن اے ویڈیو ءِ توکا۔ اور ویڈیو ءِ آخری ءَ من شمارا ایشانی علاج بھی گوشنگو، ایشانی سولوشن بھی گوشنگو۔ تو منی نام ایم آر جے نصیر، let's start. تو ترت داتا ملکی باغ جناں استی بن داتا ملکی، ما جناں چہ کار گوں ملکی باغ بن دیگا؟ شرے کہ جنے کہ بن دیگا، ڈی سی گلیت کا۔ جن ءَ گوشتہ، شما منی پتارا کشتہ، پت ءِ لاش مارا گون ءَ، ما دھرنا نشتگاں اور ما شمارا نیلی پمیشا ستانگا ایں۔ من گو انسان ءِ دھرنا ما اشکتہ ہر رو بوگا ایں، بلے نوں جنانی دھرنا شروع ایں، اللہ ورام بکن۔ جنانی سخت بلائیں ٹیمے، ادا جستے کہ شمے سرا ای ہنر کنگا نا۔ چہ جاگہ شما گوشے ما یلہ دیاں رواں۔ او ظاہر نوں دگہ راہ نوں مارا نی۔ من شمارا یک برے اے واقعہ گوشدارنیں کہ گپ ءِ جند چی بوتا۔ تربت ءِ تہا کشکلات ءِ توکا یک علاقہ ہستے ملکی باغ۔ ملکی باغ ءِ مردمانی لوگ وسرا بن گرگا۔ اے گپا تقریباً سالے یا سالے و نیم بی اور لوگ ءِ دیما پساں یک یک ءَ یکے کشگا ایں۔ اے علاقہ ءِ یک مردمے ءِ گوشگے، ما شپا وپتہ باں یک آوازے اتکا۔ اے آواز جن ءِ بوتا۔ اے جن ءَ گوشتا، لوگاں وتی کالی کنے، علاقہ یلہ بدیے۔ بلے ما اے جن ءِ گپ نہ زرتا۔ پدا اندگہ سہب بوتا، ما پاد اتکگاں، ما چاراں مئے سے دانہ پس یکے ءَ کشتا۔ اے واقعہ تھنا یکے نہ ایں، بلکہ ریسنٹلی یکے ءَ کڈکی بن داتا اور ساتھ ساتھ مردے ءِ گاڑی ہم سنگ جتا۔ اے جن چونیا اے وڑی اتکا، ملکی باغ ءِ مردمانی گوشگے، ما یک روچی یک گوجے کشتا۔ آ گوج کشتا اور گٹر ءَ دور داتا۔ ہما گوج ءِ کشگ ءَ بعد اے واقعہ بوگا۔ دراصل اے گوج نہ بوتا، گوج ءِ توکا اے جن ءِ پت بوتا۔ اے جن ءِ یعنی کہ ایشاناں پت کشتا۔ نوں اے جن ءِ چک اتکا، جن ءِ چک ءِ گوشگے، من اے علاقہ نہ روئی جب تک من وتی پت ءِ بیرا مہ گری۔ اے بازار ءِ مردماں ملا و میاں بھی آورتا۔ بلے باز ءَ گوشتا، اے جن سکیں بلائیں جنے، اے مئے گوما نہ بی۔ بلے باز ملاآں گوشتا کہ مارا پیسہ بدے، من شمئے کاراں کئیں۔ اے بازار ءِ مردم گریباں، ایشاں گریبی ءِ جاگہ پیسہ ہم داتا۔ اے ملاہاں دم و چک کتا، ہرچ وڑ کتا، بلے اے جن انگہ نہ روتے۔ نوں ما اگاں ملاآں بگوشاں کہ اے بزگانی، اے گریبانی شما پیسہ زو اور ایشانی کار ہم نہ کو، گڑا ملا منا گٹ کناں۔ منا گوشاں کہ تو مئے پرچہ نام گرگا، اور من اگاں اے وڑ بگوشاں تو منا ملا ملامت کناں۔ اگاں من اے وڑ مگوشاں تو من وتی جندا ملامت کناں۔ بلے خیر، اشانا تربت ءِ ڈی سی ہم گوشتا کہ دگہ جاگہے ءَ مارا زمین بدے، لوگ بہ بند، ما ہمودا شفٹ باں۔ بلے ڈی سی ءِ گوشگیں اے وڑ بوت نہ کن، اے وڑ پاسیبل نہ ایں کہ یک جنے مردمے ءِ لوگا بن بداں۔ اگاں یک جنے لوگا بن دات کن، گڑا درسینا ساری منی لوگا بن بداں۔ انچو بازار ءِ مردمانی گپے، اے جن سکیں خطرناکیں جنے۔ کڈکے و بن داتا، بلے یک گاڑی یے ایر بوتا، آ گاڑی ہم سنگ جتا و پروشتا۔ اے بازار ءِ مردمانی گوشگی کہ مارا ملائے ءَ گوشتا کہ شما ہیرات بکنے، شما مردماں ورگ بوارینیں۔ گڑا اے بازار ءِ مردم گوشاں کہ ما ہیرات بھی کتا، مردماں ورگ بھی وارینتا، بلے اے جن انگہ نہ روگا۔ نوں من شمارا اے جن ءِ سلوشن ءَ گوشنگو کہ ملکی باغ ءِ مردمانی لوگ سچگا آں، اے نوں چون بکناں؟ فی الحال من شمارا گوشت کن یک فلمے ہستیں، اکشے کماری۔ اے فلم ءَ لازم بچاریں۔ اے فلم ءِ نام بھول بھلیا۔ اے فلم ءِ توکا پیش دارگا ایں کہ یک محلے ہستے، آئی ءِ توکا یک جنے مانے۔ اے فلم ءِ آخری ءَ ہمے درکے کہ اے جنے نہ بوتا، یک مردمے بوتا۔ اور دگہ بھی یک ویڈیو ہستی درو براٹی ءِ۔ اے ویڈیو توکا گوشگا ایں کہ حقیقت ءَ جن ہستی یا نی۔ اگاں شما اے ویڈیو چارگ لوٹے، گڑا لنک ڈسکرپشن ءَ داتا، شما چارتی کت کنے۔ نوں من شمارا گوشیں گوں ایشی ءِ مسئلہ ءِ حل چی؟ نوں من شمارا گوشگ لوٹیں، ڈی سی ءَ بایدگیں اے وڑ مگوشتی۔ تربت ءِ ڈی سی ءَ چار دانہ کیمرہ بجتی اور زانگ بوتگا اے جنے یا مردمے۔ اگاں جنے، گڑا اے وسرو چیز بن گراں، وسرو مھلوک ءِ لوگ بن گراں اور ویڈیو ءِ توکا ما گنداں کہ واقعی جنے۔ اگاں اے مردمے، گڑا ظاہر یک مردمے ڈیلی جنگا ایں یا لیٹرے چیزے کنتے۔ اگاں ڈی سی وڑ کت نہ کن، تو گڑا بازار ءِ مردم ضرور کت کناں۔ نوں باز مردم منا گوشی، اے بازار ءِ مردم و غریباں، اے چون چار دانہ کیمرہ جت کت کناں؟ گڑا من شمارا گوشگ لوٹیں، یک ٹال ءِ دارا ہر یکے پروشی، بلے پوریں بنڈل ءَ اگاں ما یک جاگہ بکئیں، کسی پت ءِ کارے نہ بی۔ کس پروشت کتے نہ کن۔ یک برے بازار ءِ مردم اے یقین بکناں کہ اے یک جنے نہ ایں، اے یک مردمے، اے کارا کنگا یک مردمے۔ نوں تو منا گوشے اے و یک جنے، ما چے یقین بکناں اے مردمے؟ اگاں ملکی باگ ءِ مردم اے یقین بکناں، اے بلیو بکناں اے یک جنے، گڑا اے بازار ءِ مردم ہچ کت نہ کناں، اشانی دستا ہچ نہ رسی سوائے تچگا، پرچہ کہ آ یک جنے گرفتار کت نہ کناں، آ یک جنے گپت کت نہ کناں۔ انوں فار ایگزامپل من بگوشیں، اے یک مردمے، اے مردم من دیستا لوگانی بن دیگا، گڑا نوں اے بازار ءِ مردمانی ایکشن چونے باں؟ نوں اے بازار ءِ مردم چون ایکشن کناں؟ ظاہر ہے اے بازار ءِ مردم پٹ و پول کناں، پٹگا لگاں کہ اے آخرکار کئے ایں اور چیا اے وڑ کنگا ایں۔ اور اے بازار ءِ مردم اے بھی بسوچاں، کیا ایشیا مئے گوما ذاتی دژمنی نیست ایں؟ کیا ایشیا مئے زمین نہ برگیاں؟ نوں اے بازار ءِ مردم گوشگاں اے یک جنے۔ اے جنے مارا ہر رو ٹارچر کنگا ایں۔ نوں ملکی باگ ءِ مردمانی گوشگے اے یک جنے، مارا تچگ ءَ علاوہ دگہ ہچ راہ نیستی۔ چلو شما بتچے، دگہ جاگہے بروئے۔ فار ایگزامپل ہمودا بیات، گڑا شما نوں چون کنے؟ دگہ جاگہے شفٹ بے، دگہ جاگہے روئے۔ ایشی ءَ اردو ءَ گوشاں ڈرپوک، بلوچی ءَ گوشاں ترسوک۔ اے وڑیں مردماں مسئلہ ءَ کہ اے مسئلہ ءِ حل کنگ ءِ جاگہ ءَ تچاں۔ شما باید کہ یک جاگہ بوئے مسئلہ حل بکنے۔ مئے قوم ءِ چونا عادتے، مسئلہ وھدے کہ کیت، گڑا یک یک ءَ درست تچاں۔ ریسنٹلی سھب ءِ سرا من یکے ءَ گو، ادا نوکی بازار ءِ مردم اتکگاں۔ گڑا من جست کو کجام بازار ءِ مردماں؟ گوشی ملکی باگ ءِ مردماں۔ گڑا من وت حیران بوتوں، اے وڑ چیا بوگا ایں؟ اے قوم ءَ مسئلہ گی، اے قوم ڈائریکٹ تچی۔ باید کہ اے قوم یک جگہ بہ بی اور مسئلہ در بگیجی۔ اے وڑ چیا بوگا ایں، چون بوگا ایں اور کئے کنگا ایں، چیا کنگا ایں تے۔ اور اے بازار ءِ مردم اے بگوشاں، اے مسئلہ مئے نہ ایں، منی بلکہ من مسئلہ حل کئیں۔ بلے اے بازار ءِ مردم انچوش آں کہ مارا تچگ ءَ علاوہ دگہ راہ نیستی۔ چلو بتچے، شمئے اگاں چک بلا باں، گڑا شمئے چکاں بھی ہمے وڑیں مسئلہ بیگی، گڑا شمئے چک چاراں ہمے پت و تتکا ما بھی تچاں۔ بتچے، شمارا کس نہ داری۔ منی پلیز شمئے گوما ریکویسٹ ایں کہ شما پلیز اے مسئلہ حل بکنے۔ نا تچگ ءِ جاگہ اے مسئلہ حل بکنے۔ اے مسئلہ حل بہ بی۔ چون لگے شمارا اے ویڈیو، جھلا کمنٹس بکنے۔ مئے چینل نوک ءَ سبسکرائب بکنے۔ اگاں یک چیزے من غلط گوشتا تو منا معاف بکنے۔ ملت دگہ ویڈیو یا انوگی واسطہ اللہ حافظ۔